گهوڙيء کي گهمري، گهوڙيء کي گهمري، ها. بابا، او منهنجا مٺا بابا، ڪهڙي خوشي ۾ شهپرن کي ذيل ٿو ڪري، ڪٿي عشق جو چڪر ته نه ٿي ويو آ. هل پنهل تنهنجا نصيب، جيڪڏهن پوڙهو ماڻهو هار سينگار ڪري، اڙي ڌاريا ته ٺهيو، پر پنهنجا به نيمڪ حرام ٿي ٿا پون. ادا، پاڻ ته منهن تي پاڻي جو ڇنڊو به نٿو هڻي. بابا سينگار ٿو ڪري، تون تي ٽوڪون ٿو ڪري. ڀيڻ، ٽوڪون ٻوڪون ڪو نه ٿو ڪيان. پوڙهي ماڻهو جو عشق جو ٽڪر ۽ ڏاند جو ٽڪر برابر هوندو آهي. ائين نه ٿئي ته پوء ڪنڊا ڪڍڻا پون. اڙي نڀاڳا، مان ڪهڙو پير اگهاڙا ڪري لوڙها لاتاڙيندو آهيان جو توهان کي منهنجا ڪنڊا ڪڍڻا پوندا. بابا، تون ڇڏ ان چري کي. چئين ته پيٽي مان ڪريم به ڪڍي ڏيانء، اها به مک. ادي سڌ ڪونه منهنجي نياڻي جي آهي، خيرل به ويٺو آهي ڇا؟ هل پنهل تنهنجا نصيب، ماسات مٺي ذات اڄ منهنجي گهر ۾ ڀاڳن ڀري، اڄ ته منهنجي گهر کي ڀاڳ سان ڀري ڇڏيو اٿئي. هل ري خيرو، اڄ منهنجي سس آئي آ، لڳي ٿو ته جمعي جو ڏينهن آ. خيرو خوش آهين؟ ها منهنجا ڀاء ڏاڍو اڄ خوش آهيان. گڊ ڏس نه هونء ته اسان ٻئي هڪ ٻئي جا دوست هياسين هاڻي ڏس قدرت واري اسان کي هڪ ٻئي جو سالو اهو ئي ڪري ڇڏي الله. ماسات قدرت واري اهڙو ڪم ڪيو آهي جو قريب ٿي ويا آهيون. هاڻي توهان ۽ اسان ۾ وار جي وٿي به نه ايندي. ماسات، انشاء الله، تون دل وڏي ڪري، تنهنجي ڌيء بچلي. هل پنهل تنهنجا نصيب. ماسات، اڄ ته صفا پنهنجو ڪري ڇڏي. مان به تنهنجي ڌيء پوپريء کي پنهنجي ڌيء سمجهندس. اهو قهر ته نه ڪيو نه. جي اهو قهر ڪندؤ ته پوء اسان جي. شادي. پوء اها ڪيئن ٿيندي؟ بابا! جي تون پوپري کي پنهنجي ڌيء سمجهندين ته اها منهنجي رشتي ۾ ڇا ٿيندي؟ تنهنجي ڪري تون پنهنجو فيصلو واپس وٺ. انهيء فيصلي کي هاڻي اتي ئي لئي مٽي ڪري ڇڏيو. هي ڪجهه ڪپڙا آندا اٿم ڌيء بچل جي لاء بازار مان. تنهنجي آ بچل جي ماء. اها توهان کي سمجهائي ها. هاڻي تون به بچل جي ماء ئي آهين، کڻي وڃي ڏئي اچيس اندر. پوء ڏيکاري اچونس. تون ته ويهه هتي چپ ڪري.